اچھا جی، میں ہݨ اوں جاہ تے کھڑا جتھاں بالکل روڈ خالی ہے، بلینک ہے، کوئی درخت وغیرہ کائنی، اور میں ٹیمپریچر وی اتھاں کھولی کھڑا، اور میں تہاکوں اتھاں ٹیمپریچر آکھاں تے 47.5، مطلب ہے کہ جتھاں میں پہلے کھڑا ہمی، او پچھوں درخت ہن، چھتری بݨی پئی ہئی، اتھاں کیا ہا، 38.6 اور اتھاں 47.5۔ چوٹی زیرین دے وچ اڄ میں تہاکوں اینجھی جاہ تے گھدی ڄلداں جتھاں بنسبت باقی روڈز دے اتھاں ٹیمپریچر ٻہوں زیادہ کم ہوندے۔ شدید گرمی دے وچ اگر تساں اتھوں بائیک کنے گزرو یا پیدل گزرو، تہاکوں ٹھنڈک فیل تھیندی اور مزہ آندے۔ اور ایندی کیا وجہ ہے، اتھاں کیوں ٹھنڈک ہوندی ہے، تے تہاکوں میں ایں ویڈیو ݙسینداں۔ چلو ویڈیو سٹارٹ کریندے ہیں، تساں ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال عدنان جو میں تہاݙا خادم ہاں۔ ناظرین، اڄ 27 جون دا ݙینہوار ہے تے تساں سݨیا ہوسی کہ درخت لاوݨ ٹیمپریچر دا ٻہوں وݙا فرق ہے۔ ایں چیز کوں اساں اڄ ثابت کرݨ واسطے، بلکہ تجربہ کرݨ واسطے چوٹی زیرین ہک ایجھی جاہ تے اپݨے، تساں کئی دفعہ ایں روڈ کنے گزرے ہوسو، مانہ ہمدانی، یا مطلب ہے کہ نویں شہر دے اڳوں تھوڑا ہو، سارے اپݨی روڈ دے اتے درخت ہن۔ اور ٹیمپریچر والا چیک کرݨا، ہک درخت تے گزر تے اساں ایں روڈ تے گزرسوں، میں تہاکوں ٹیمپریچر چیک کرساں، اور ہک اوں روڈ تے گزرسوں جتھاں کوئی درخت کائنی، اتھوں the temperature میں تہاکوں چیک کرساں کہ کتنا فرق ہے۔ ݙوجھا ہے کہ کافی سارے کیمپیناں شروع تھئن، حکومت پیسہ خرچ کیتے، ساݙی یونین کونسل دے اتے پودے وغیرہ ہن، لیکن اوندے اتے کوئی عمل درآمد نہیں تھیا۔ ٻہوں سارے درخت کٹے ڳئے، ٻہوں جگہ تے پیسہ خرچ تھئے، لیکن کیا ہے، کتھائیں وی پورا درخت نہیں تھیا۔ میری پہلے لغاری صاحب جیڑھے صاحب اقتدار، انہیں کنوں گزارش ہے کہ کمپین شروع کرن، کیندی کمپین؟ درخت اڳاوݨ دی۔ اوندے اتے یونین کونسل کوں ہک ٹاسک ݙتا ونڄے کہ 3 مہینے، 4 مہینے انہاں دی لگاتار انہاں دی حفاظت کیتی۔ اور اوندے بعد ݙیکھیں کہ ساݙے چوٹی زیرین دا جیڑھا ٹیمپریچر ہے، یا مطلب ہے کہ جتھوں شہری اندن ویندن، کتنا فرق پئے۔ تے میں تہاکوں اڳوں ایں روڈ دا جیڑھا نا وزٹ وی کروینداں، اور انہیں لوگوں پیش کرݨا کہ انہیں انہیں درختیں کوں اڳائے، انہیں دی حفاظت کیتی، اور اڄ انہیں کوں انہیں چیز دا پھل ملدا پئے۔ اگر میں ایں روڈ تے تہاکوں ݙکھالاں، ایں روڈ تے ونڄوں پئے تے پورے روڈ تے ایویں میں چھتری بݨی کھڑی ہے۔ اور اگر میں انہیں تصویراں کیپچر کراں تو ایویں لڳسی کہ پاکستان دا کوئی شہر نہیں، حالانکہ گاؤں ہے، تو ایویں لڳسی کہ کوئی غیر ملک دا تصویر، سوئٹزرلینڈ یا کوئی مثلاً سینری وغیرہ ݙیہدے رہے ہوں، تو او تو ہݨ ٹیمپریچر چیک کرݨا، اوندے بعد شروع کرݨا۔ میں تہاکوں ہݨ ایں روڈ دے اندر گھن ڄلداں جتھاں درختیں دی چھتری بݨی کھڑی ہے۔ اتھاں ونڄ تے تھوڑی دیر ویٹ کریسوں اور اوندے بعد موبائل تے ایپ دے اتے ٹیمپریچر چیک کریسوں۔ اے ݙیہدے پیو کتنی خوبصورت روڈ ہے، ایندے ݙوہیں سائیڈ کنے درخت لڳے کھڑے ہن اور اوپر چھتری لڳی کھڑی ہے۔ ہݨ ٹائم تھوڑا اینجھا ہے کہ سورج تھوڑا سائیڈ تے وے اور ایں وجہ کنے دھپ آندی پئی ہے۔ باقی ہݨ ٹیمپریچر چیک کریندے ہیں۔ اچھا جی، میں اوں درخت چھتری تلے آ ڳیا، اوں درختیں دی چھتری تلے تہاکوں ٹیمپریچر چیک کراوݨ واسطے کہ اتھاں کیا ٹیمپریچر ہے، اور جیلے اساں ٻاہر ویسوں جتھاں درخت وغیرہ کائنی، اتھوں دا ولا تہاکوں ٹیمپریچر چیک کریسوں، ٹیمپریچر کتنا ہے۔ تے میں اپݨے موبائل تے ٹیمپریچر ایپ کھولینداں، تے اتھاں چیک کرینداں کہ اتھاں کیا ٹیمپریچر ہے، اور تہاکوں میں کیمرے دے اتے ݙکھینداں، میں ایندا سکرین شاٹ وی گھن گھنداں اور تہاکوں باقاعدہ ایندی ویڈیو وی ݙکھینداں۔ اچھا جی، لوڈنگ تھیندا پئے۔ 38.6۔ اتھاں ریکارڈ کریندا پئے 38.6۔ اور ویسے اگر میں تہاکوں ݙسا ݙیواں، ایندے کنے پہلے اساں چیک کیتے سے، کیونکہ اے 3 منٹ the time گھندے، اتنا ٹائم حالی تھیا کائنی۔ ایں کنے پہلے اساں چیک کیتے سے، جتھاں درخت وغیرہ کائنا ہن، اتھاں جیڑھا ٹیمپریچر ݙیندا پیا، تقریباً 45.9 ݙیندا پیا۔ مطلب کہ اساں اتھوں کنے اے تک ہیں کہ اتھاں ہݨ 38.6 ݙیندا پیا۔ اگر تھوڑی دیر اساں اتھاں کھڑدے ہیں، یا مطلب اے کہ جیویں اساں چھاں اچ ویندے ہیں، زیادہ چھاں اچ ویندے ہیں، تو اتھاں ٹیمپریچر ڈھاندا ہوسی۔ تے ہݨ تہاکوں میں اڳلا ٹیمپریچر چیک کروینداں، جتھاں درخت وغیرہ کائنی، اتھاں تہاکوں میں باقاعدہ سکرین دے اتے وی ݙکھیساں اور سکرین شاٹ وی اٹیچ کریساں، تو فرق تساں خود ݙیکھ گھنے۔ چلو اساں ہݨ ایں روڈ کنے، ایں درختیں دی چھتری کنے نکل تے اوں روڈ تے ویندے ہیں جتھاں درخت کائنی، اتھاں ونڄ تے ٹیمپریچر چیک کریندے ہیں کہ اتھوں دا کیا ٹیمپریچر ہے۔ اچھا جی، میں ہݨ اوں جاہ تے کھڑا جتھاں بالکل روڈ خالی ہے، بلینک ہے، کوئی درخت وغیرہ کائنی، اور میں ٹیمپریچر وی اتھاں کھولی کھڑا، اور میں تہاکوں اتھاں ٹیمپریچر آکھاں تے 47.5، مطلب ہے کہ جتھاں میں پہلے کھڑا ہمی، او پچھوں درخت ہن، چھتری بݨی پئی ہئی، اتھاں کیا ہا، 38.6 اور اتھاں 47.5۔ تھی سڳدے ودھ ونڄے، ودھدا پئے، بلکہ 47.6 تھی ڳئے۔ تے اتنا فرق ہے درخت دا۔ اساں اڄ تہاݙے سامݨے تجربہ کیتے، موبائل ایپ کھول تے اور اتھاں وی چیک کیتے سے، اتھاں وی جتھاں بلینک روڈ ہے، جتھاں کوئی درخت کینی، ٹیمپریچر تہاکوں چیک کرائے سے۔ میں اگر تہاکوں ٹائم آکھاں تے اتھاں ٹائم 2:45، مطلب 3 the time تھیندا پئے۔ اور اے تجربہ اساں کیتے سے 38.6، 47.6، مطلب اے کہ 9 سینٹی گریڈ دا، ڈگری سینٹی گریڈ دا فرق ہے۔ تے باقی میں اپݨے جتنے وی صاحب اقتدار ساݙے اسمبلی اچ ہن، ایم این اے، ایم پی اے ہن، میں انہاں کوں آکھساں کہ اگر ساݙے علاقے وچ اگر اے کمپین شروع کیتی ونڄے تے ٻہوں ذرا فرق ہوسی۔ باقی اپݨے ہوسٹ عدنان جنگ کوں اجازت ݙیو، اللہ حافظ۔